سلام كمية صنحو فتوات تخاتاتلتنا ببزلخم وسلام كخون لكم نتمنخو أمنا لمرو أدما حد عاوزينا كابي إرترا ناب تقرأي ندسما يزركب زلو سودما ندادي كابي إرترا ناب تقرأي كأتو نتبالي يزركب زلو بزعبا زدما بحادو غينا تنرينا كاب مصال دما بسمايات إرترا أبيلن طوامتي حيلتات أريسيت كنا زوارة هيزن زعطبا نفرتي إرترا ندهل كم زمرستن تقلي زلو بزعبا زدما بحادو غينا تنرينا كاب مصال دما هايدا جزوي دما بزعبا أمونغو إرترا يتبيان تباهيلز نبارا إرك دما حد ميستر انداوتا يزركب زلو بزعبا زدما بحاد وغينا كنرينا كم دما نزيوم الكازم تحصلوا توستات هيزلكم مثلكم كسام ودات هذا فيديو ونحابركم نصرحوا شمو فتوات تخاتاتلتنا قدامي فيديونا دما هرمس دما منغستي إثيوبيا منغستي إرترا لوخ يسدد على زبل حدا حبريتا أكافيللو زعبا دما هانت فيديو هيزلكم مثلكم سكينا زا فيديو زياده ما لايك مغوار نجمرا منغستي إثيوبيا ناب منغستي إرترا ناب بريزيدنت إسياس أفورقي لوخ يسدد على يبهالالو مسرتو ازي لوخ ازي نايطعنا ديو كبل زخيلي مغنياتو دحر ازي كله كنوحطكم كنطحلكم 130 مليون ب2 مليون انابلكا زتغبره فقران دانكيران وايلان دحر ازي كله بتغرينيا ناي مفررح قاله محتت نمنتاي كونو خون نزي كمز زغبره باي ذا واي قدم حجي ا بارلاما بستفلالي ناي بلصغنا ودب اخيبا أبي أحمد كمزي إسرائيل تجبرو زلا كنجبرينا زبل حد أنفت زلوا نجر تزاريب كمز نبر الذكر سلزي زوم لومي نمنجست إثيوبيا وكيلوم نام منجست إرترا تلاعيهم زبهالو زلوا سبعة منجست إرترا كت انقلهم علوهم زبل بوشتي حدا مسج سديد الليسب سلازي ناي بحكي من الباتون ازوم سبات زياتهم نمنغست إثيوبيا وكيلوم مس بريزيدنت إسياس داب إرترا كيدوم ززارربون تدعا خوينو من البات بتزلو تكنولوجي إساياس أبي بوتا كم زركبن إساياسن نمركابن كم زخونه إيو زحبر زلومو تنق مبالغن صبو إيو إلو بوشتي مسي سديد اللي تبلع زربايا تتقماي تتقم مزرابغن نتايمو كالو كواكن الزارب نوعنا إلى إذا زارب زلوا كابز مصدما صمدون مفراستا لما شرحتات نيرو يكبل حيله حدا حبريتا كافيل له كمون بزعبا امونغو إرتران إثيوبيان تباهيل نبره أركت حدما بزعبو حدشت مسترات ناوت يزركب زلو حيله زعبا زدما هانت فيديو يزلكم مثلخو اسكي نفتا فيديو كهلفكم نيرتراون تبعيسو من دهلو حبيو مصنحون من تاي مسلكم يلمني نيرسك حزي بو ندحر نردو خوينا صبوقي بتعمق حقوس يخوم انت ترديهم سكعزا ناي موداتا شمغلنا تناي موداتا شمغلنا تايني راي مسلوك ناي يونايتد عرب اميريت سوري ناي سعودن ناي كينيان مرحتي نيرترا خيدوم تعارق خون شمغلكم ابزو وللو تاي مخن الشاما قاللو نسم واننت زحتو لاعلاونتنا زتحسو نحنا سلام ندلي تاينا خن الشما قليل لهم كوينات يلعلوني يوم دحان كنعرقكم يلمهم اوكي ابانا سيلعلني لكم اب تግራይ ውን ከየልዕሉ ይሎም እዚ ለሞ እዮም ሻዕብያ ኢላ ተያዚ አባና ውን ኣብ ትግራይ ውን ኩናት ዘየልዕሉ እንተ ኮይኖም ጥራሒና ክንዕረቕ ኢሎም እዮም ቀቢጾም ዶ ኩሉ ኸይዶም ቀቢጾም ምስ ቀበጹ دحر ناون جلاءتي هيدا خوينو قدمي زي نغرنا شعبيان نسون تبايسهم كابز بحال كونه وحي بعلون كم نغرنا አሁን የተጣላን የሚመስላችሁ እዛው ያለን የተጣላ ነው ይሉ ንምንታይ ሒዝ ወጸኒሑ ዋላ ተሐሶት ተዳሐር ዘምጾ ፕሮፓጋንዳ ንፈልጦ ኢና ሻዕብያ ፍረሶ ፋን ፍረሶ ዋና ተሐታቲ ምን ምዃን ንፈልጥ ኢና ንሕና ዋና ተሐታቲ እትጸውዒ ዘምፀይ ኦኬ ጸረ ትግራይ ዝኾነ ሁሉ ጸውዒ ዕምጺን ትግራይ ከጨፍጨፍ شرح وديو اጨፍጭፉ ከበቅዕ ከሎ እከለይ ጨፍጭፉ ካኽብለና ይኽእል ናይ ሞትና ኣብ ልዕሌና ናይ ዝበጽሕ ጀኖሳይድ ተሓታቲ አብይ አሕመድ ማንም ይፈጽሙ ካሊኡ ነው ይሕተተን ይኮነን ዝብ ዘሎ ካሊኡ ነው ይኽሕስን ይኮነን ዝብ ዘሎ ናይ ሞትና ናይ ጀኖሳይድ ኣብ ልዕሊ ትግራይ ዝበጽሕ ጀኖሳይድ ተሓታቲ ግን አብይ አሕመድ ከምታ ሙሉ ሰንደቅ ዝበላ
ዋርዲያ እንተ ወፂኡ ሓንቲ ኣሃዱ ስልም ክነብል ኢሎምስ ተሰማሚዖም ዋርዲያ እንተ ወፂ ሓደ እቲ ዋርዲያ ክስልም ከሎ ክስልም ጥራሕ እንተይኮነስ ሰሊሙ ፀላኢ ሒዙልካ መፂስ ንዕበልዎ መውዚኦም እኒው ኢሉ ሓቢሩ ምሳኦም ከይንተኪሱ ቀትለካ ከሎ ካብዚን ላዕሊ ሕመቕ የለን ካብዚን ላዕሊ ክድዓት የለን ካብዚን ላዕሊ በደል የለን እዚኣ ይገርና ኣብይ ኣሕመድ ስለዚ ዞም ፀምንዖኦም እውን ንሱ እዩ ሶም እንተኮይኖም ፀገም የብልናን ግን ሒዝዋ ፀንሐታ ጉዳይ ታቀይሙ ደኾን ይምለሱ ለይሞ ንትግራይ ከቢብ ኣሕመድ ይገብራ ሕጂ እውን እዩ ነይሩ ሶም መሊሶሞ ኣይኮነሉን ምስ ኮነ ሻዕብያ ኋላ ኋላ እየገባ ከምዚ ገይሩ ወዲእዎም ሽሬ ያፈረሰው እሱ ነው መድኃኒት ፋብሪካ የወሰደው እሱ ነው ጨርቃ ጨርቅ ፋብሪካ ያፈረሰው እሱ ነው አበይሞ ዓያሽ ኮይና ንሕና ዘብልዓና መን ምዃኑ ንፈልጦ ኢና ካሊእ ተሪፉ ሓደ ምሽጥር ክነግረኩም ብመሬት ተደራዲርዎም እዩ ማለት ሻዕብያ አይዶኖ አበየናይ ጊዜም ከውፅዎ ከም ዝበለ ኢንፎርሜሽን ኣወል እውን ዝኾነ ጊዜ ኣለኒ መረዳእታ ከውፅየ ይብል ነይሩ ናይቱ ፋኖ ይኹን ናይ ኢትዮጵያ ሰራዊት ብፍላይ ተጋርና ቆጥቆጦስ ኤርትራውያን ዘድሓንዎም ኣለኒ ይፈልጥ እየ ኢሉ እከለል ካይጥቀስን ኮይኑና እምበር ኣነ እውን ይፈልጥ እየ ግን ሻዕብያ ኣይጨፍጨፉን ማለት ኣይኮነን ካብዚ ወፃኢ ድማ ካብ ኤርትራ ናብ ትግራይ ነዳዲ ከኣተለዎ እናተባህለ ይዝርከብ ዘሎ ብዛዕባ እዚ ድማ ሓደ ሓበሬታ እናውፅአ ዝርከብ ዘሎ ብዛዕባኡ ድማ ሒዘልኩም መፅ ኣለኹ እስኪ ነብቲ ሓበሬታ ከሕልፈኩም ኤርትራ ተሃበና ኣይኮንና ንብል ዘለና ነዳዲ ብኤርትራ ገይሩ እውን እቲ ነዳዲ ዘይኣቱ ብኤርትራ ገይሩ መድሓኒት ዘይኣቱ ኣብ ወፃኢ ዘሎ ዳያስፖራ ዘሎ ማሕበረሰብና ኣተሓባቢሩ ሓገዝ ንምግባር ንድሓረ ይብልን ብፍላይ ከዓ ሕዚ ተኸቢባ እናሃለወ ትግራይ ብዝለዓለ ኩነት ሓያል ዝኾነ ቁፅሪ ዘለዎ ሰራዊት ኣብ ደብ ትግራይ እናቐመጠ እናሃለወ ህዝብና ከዓ ኣብ ዝለዓለ ሽግር ብክንደይ ፅዒሩ ግዒሩ መስኖ ሰሪሑ ዘፍረዮ እኽሊ እውን ዘፍረዮ ኣትክልትን ፍራፍረም ይኹን ናብ ህዝቢ ከቐርብ ኣይከኣለን ኣብ ትሕርሻ ቦታ ይባላሽ ኣሎ ዘይበፅሐ እውን ነዳዲ ሕፅረት ይባላሽ ኣሎ ህዝቢ ሕክምና ናብ ኣምቡላንስታት ከይኸዳ ወይ ከዓ ሆስፒታል ንኸይሰርሕ ብነዳዲ ሓይሊ ኤሌክትሪክ ዝረክብ ዝነበረ ብሓይሊ ኤሌክትሪክ እውን ስለ ዝቋረፅ ጀነሬተር እውን ከይሰርሕ ነዳዲ ተሰዓይኑ ሽግር እዩ ዝኒሆ ወላዳት ግንሲ ሓደ ዓብይ ጥቕሚ ጌርና እንወስደኮ ናይቲ ክልቲኡ ህዝቢ ሓድነት ከምቱ ኣወል ሰዒድ እውን ዝበሎ ሓደ ኣድላይ ዝኾኑ ነገሮች ዝብኾኑ ነገራት መድሓኒት ነዳዲ ዝመስል ብፍላይ ማሕበረሰብ ንኩሉ ዝጠቅም ነገር ስለ ዝኾነ ብቦቴ ጌርካ እንተስ ብፀልማት የግዲ ይኣተሎ ምባል የድልን እንካብ ብኤርትራ ገይሩ ናብ ትግራይ እንተኣተወ እንታይ እዩ ዘይፈቅዱ ኤርትራ ዘይተፈቅድ እዩ ዝብል ዘሎ ምክንያቱም ህዝብና ኣብ ዝለዓለ ሽግር እዩ ዝኒሆ ንፅባሕ ንጉሆ እውን ብኤርትራ ስለ ዝተዓረቕና ምስ ኤርትራ ሰላም ስለ ዝገበርና እዛ ፅምዶ እዚኣ ስለ ዘካየድና ህዝብና ተሪፉ እዩ እናተባሃለ ንትውልድ ዝሓልፍ እዩ እሞ ናይ ኢራንን ናይ ኣሜሪካን ውግእ ዝግበር ዘሎ ሓያል ዝኾነ ሕፅረት ተፈጢሩ ስለ ዘሎ ምንቅስቃስ ተኸልኪሉ ነዳዲ ካብ ተን ዓረብ ዓድታት ክወፅእ ዘይኽእለሉ ነገር ተፈጢሩ ስለ ዘሎ ኣብ ናይ ዓለም ዕዳጋ ብጣዕሚ ሕፅረት ስለ ዘሎ ኣብ ኢትዮጵያ እውን ዋጋ ብሰማይ ክትውፅኦ እያ ግን ብኤርትራ ገይሩ ተጋሩ ዓዲጎም ዝሰድዎን ህዝቦም ዝኸውን ማንኛውም መድሓኒትም ይኹን ኣድላይ ዝኾነ ነገር ብኤርትራ ገይሩ ከኣቶ ኣለዎ የግዲ ንእቶ ኣለና እናሃልካ ንኣወጅካ ክኸውን የብሉን ተፃዒኑ ናብ ዶብ ትግራይን ኤርትራን ይመፅእ እኽሊ ዝብላዕ እዩ ቋቁርተይ ዝኸብድ ብዙሓት ከኣቱ ስለ ዘለዎ እምበር ዝኾነ ይኹን ብቻ ንትግራይ የድሊ እዩ ዝበሃል ሲ ብኤርትራ ከኣቱ ግዴታ እዩ እሞ ከምኡ ክግበር ክከኣል ኣለዎ እዩ ዝብል ዘሎ ህዝብና እዚ እንግዲህ ከም ሓበሬታ ዝበሃል ዘሎ ነቕርብ ኣለና ካብዚ ወፃኢ ድማ ብሰማያት ኤርትራ ኣብ ቢልዮን ተቃወምቲ ሓይልታት RSF ግን ኣፅዋራትን ሒዘን ዝኣተዋ ነፈርቲ መንግስቲ ኤርትራ ንድሕሪት ከም ተመለሳ እናተገለፀ ይዝርከብ ዘሎ ብዛዕባ እዚ ድማ ሓደ ሓበሬታ ሒዘልኩም መፅእ ኣለኹ እስኪ ናብቲ ሓበሬታ ከሕልፈኩም ብሰማያት ኤርትራ ቢልዮን ንተቃወምቲ ሓይልታት RSF
عدكن أطوراتن مملاس كل سمايات إيرترا زاتوا نفرتي ندحريت كم تتملسا تمال أماسيو زينات تبتاباتن الناوتن النا تزرقحن يركبالو سيفيل آفيشن إيرترا نزم بكل سماياتنا إيرترا بيلن نتقام تحيلتات أريشيف عدكن أطوراتن نمسجار عليمن زنكس أساس نبرا نفرتي ندحريت كم تملسن إزخا مش شعبية زخون يكون لاك تخن يسرح نتم نتقام تحيلتات أريشيفن نزوبان محماس زنكس أساس زلو حيلتاتن هجراتن عبيت ملغتات كوين يركب منجست إيرترا أب تحت زخون يكون كنتات سودان محماس زقبر من قصاصات كم زي كبلو بترقاقامي كفلت سانيحنالون اتا أب سودان تخصيتو زركب زلو شكرات بسودانوين كفتح الوزبل مرقتنا إيرترا كساب حجي تغيرن حبرات إمارات عرب إثيوبيا كينيا تشاد كالوت هجراتن نتا أب سودان زلو كنتات زقاددا زلوين بفلا إثيوبيا سرعت بلتقنان مريتون هجرون مسقاقرات وراتن عطواتن بمقبار نتا أب سودان زلو كنتات بهوتوز كيفتح النحنكر يزركب زلو هاجرنا إيرتراغن نعوات سودانوين عبيت حاجزات مقبار أب إيرترانا عقباب مهاب نسراويت منكس سودان عبيت حاجزات مبركات نتقام تحيلتات أريسيف كابسفع كبابتات نايت هاجر تتراري قم كوتو عبيت أستواتوتات جيرانيرا حجون بسمياتا بيلو سودان محماس كحلف زد تحس وتوارات بخمزة عينت منقدي ندحريت مليسات توتركبالا إزغا نسراويتن هزبن منقسن سودان عبيت حاجزاتن كمون عبيت زياناتات كوين يركب إيرترانا نزل سودان محماس كل أيرازات ونفرتي مليسات اللي تركب زلاق نتات نزيز مثل نهزبن منقسن سودان عبيت زياناتات نتن سودان محماس زنكس عصا زلوا هاجراتن حيلتاتن قاع عبيت تفعيتاتن ملغتاتن يحلف يركب شمو فتوات تخطاتتنا لما عثمرنا حبرتان جي مسنيرو ساقزالي بحادشو سنرخوك نجم تاقوم لايكم باركي ترسعو سنة جزي